مان نه هلندو مين ٻيهر. ڇو نه زندگي هلندين؟ تباهه ڪري ڇڏي ٿي تون منهنجي. تون ڇا جي ڪڍ جي لڳو آهين نه زندگي مان تباهه خوار ٿي ويو آهيان. اڙي ٿيو ڇا آهي؟ ٿيو ڇا ڇا آهي؟ ڀنڊڻ مان کي ٿي؟ نه مون سان نه ڳالهائيندي ڪر مهرباني ڪري. مون سان نه ڳالهائيندي ڪر. مٿي جا سور رنا الائي راهو آن خبر ئي نٿي اڙي تنهنجي ڇا پئي. ڀنڊڻ ٿي ها؟ ڇا ڀنڊڻ ٿي ڇا ڀنڊڻ ٿي ڀلا وڙهندينء ڇا؟ مان وڙهندي آهيان وڙهندو تون ٿو اچين ها وري چئين مون کي ٿو. مهرباني ڪري مٿو نه کاء منهنجي ڪڍ نه پئو. اڙي ڇا مسئلو ڇا ٿيندي بابا مون کي ٻڌاء اڙي ڇا هڪڙو ٿو؟ مسئلو هجي ته ٻڌايانء نه هڪڙو مسئلو هجي ته ٻڌايانء ٻڌاء نه. ڇا مسئلو آ؟ ڇا مسئلو آ ڇا مسئلو آ بابا. اڙي ڇتو ڇو ٿو ٿئي مون کي ٻڌاء نه ڇا مسئلو آ؟ ماکي جو تون ساهري وٺي هلي آهين ها اتي ڇا منهنجي اها عزت ڪيون اها عزت هوندي آهي نياڻين جي. اڙي نڀاڳو مون کي اهو ٻڌاء هنن توکي مرغي کارائي مڇي کارائي ٻڪري جو گوشت کارايو ها چانور کارايا فروٽ کارايو توکي جيڪا مٺائي کارائي اڃا پيٽوڙو ڇا کائيندين ڪيئن تنهنجي عزت ٿئي. نه ماکي سمجهه ۾ اڃا نه آيو بس مون سان نه ڳالهاء. اڙي ڪا خدا جي مار پوي منحوس مارا ٿيو ڇا آهي. مڇي کارايائون. ها. اها به ڪنڊن واري، ان ۾ ڪنڊا ڇو هيا؟ نه، ڪهڙي تنهنجي امڙ واري مڇي جيڪا ڪنڊن کان بغير هوندي آهي، مون کي اهو ته ٻڌاء. هل، مرغي کارايائون، ان ۾ هڏا ڇو هيا؟ نه، مون کي اهو ٻڌاء مرغي هڏن کان بغير هوندي آهي ڇا؟ ٻيو ڇا، ڇا، ٻيو ڇا کارايائون، ٻيو ڇا کارايائون؟ اڙي ٻڪري جو گوشت جو کارايو توکي. ٻڪري جي گوشت ۾ چرٻي ڇو هئي؟ چرٻي نه هوندي ته ٻيو هن ۾ آنا وڌل هوندا ها؟ ٻيو ڇا کارايائون؟ مٺائي جو کاڌي ڏڦي ٿي تني آيو مٺائي کارايائون مٺائي مٺي ڇو هئي؟ لاڙي مٺائي مٺي نه هوندي ته ان ۾ مرچا وڌل هونديون. نه جڏهن خبر به اٿن ته اسان جي جيڪو ڇوڪري کي جيڪو شگر آ پوء مٺي مٺائي ڇو اچي اسان جي اڳيون رکيون. هاڻي ڇوڪرو مري ٿو ته اسان ڇا ڪري سگهون ٿا هنن ته تنهنجي کوڙ عزت ڪئي ليڪن تون عزت جي ڏاند ڪونه هيو. هل مٺائي کارايائون مڇي کارايائون مرغي کارايائون ٻاڪرو کارايائون اهي سڀ کارايائون ني 500 روپيا آخر ۾ ڏنائون. ها ته 500 وٺي نه آيو آن. پوء ڇڙا 500 ڇو ڏنائون 5000 ڇو نه ڏنائون؟ اڙي نڀاڳو مون کي اهو ٻڌاء تون پئسا اتي وٺڻ وئين تون تنهنجي نيت بکي جي بکي آهي جيڪي تنهنجي اصليت آهي نه اها تنهنجي پنڻ واري عادت نه ويندي آهي. نه پنڻ جي ڪهڙي ڳالهه آهي هيڏي مون سان ڳالهاء مون کي فقير ٿي سمجهين مان پينو آهيان. ٻيو ڇا آهي تون 500 توکي عزت سان انهن ڏنا نه وري 5000 ڇو نه ڏنو توکي 10000 نه ڏين ها. پوء چوين ها نه 10000 ڏين ها. تنهنجي ٻوٿي آهي 10000 وٺڻ واري. ڇو؟ هڻئي چڱو ٻوٿو سڄائي ڇڏيائين. چڱو هل ڳالهه ٻڌ پنج 500 روپيا ڏنائون ٺيڪ آ مرغي به کارايائون مڇي به کارايائون مٺائي به کارايائون سڀ ڪجهه ڏنائون ها چانهه ڇو نه پياريائون؟ الله اڙي ڪا خدا جي مار پوي هيڏو پيٽوڙو آ وري هاڻي چانهه جي ڪڍ جيڪو ڪاوڙي ٿو وڌين. نه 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 سڀ ڪجهه کارائن چانهه نه پيارين معنيٰ ڪجهه به نه ڏنائون بس مون سان نه ڳالهائيندي ڪر. اڙي ڇا نه ڳالهائيندي ڪر نڀاڳو توکي چانهه مان ٺاهي ڏيان ٿي. نه نه اها چانهه نه سسرال جي چانهه جيڪا هوندي آهي نه اها چانهه هوندي آهي اتي سڀ ڪجهه کاڌو چانهه نه ملي معنيٰ ڪجهه به نه مليو مون سان نه ڳالهائيندي ڪر. خدا جي ڪا مار پئي هيڏي گندي نيت جو مالڪ آ نه جو ماڻهو بس ڇا چئي هاڻي اڳيون جيڪو آ نه مان امڙ کي ۽ ابي کي چوندم توکي جيڪو آ نه چانهه پياري واپس موڪلن جيڪي تنهنجي اوقات آهي ٺيڪ آ نه تنهنجي ايڏي خذمت ڪرڻ جي ضرورت ناهي. اڇا پاڻ اچن هتي اٺ اٺ ڏينهن ڪتي وانگر مان وٽ کائن گهر ۾ ها. اڙي ڀونڪندو نه ڪر منهنجي پيء ماء جي نالي ائين نه چوندو ڪر ڪتي واري وات نه هڻندو ڪر. اڇا تنهنجو پيء ماء آ باقي مان جيڪو آ هوڏو اناٿ آشرم مان وٺي آيو آهيان. اناٿ آشرم مان وٺي آيو هي ڪتي واري ڪهڙي نه هڻندو ڪر. تنهنجا اچن ته چمپل هٿ نه اچئي منهنجو ڪو اچي ته مٿي ۾ سور آ پٺيء ۾ سور آ چيلهه ۾ سور آ ها. اهو ساڙ ته نڀاڳو توکي کائي ويندو آ مرين ٿو هن جي لاء ٿو ها. مانکي ساڙ آ. ٻيو ڪنهن کي آ. وڏي ڳالهه آ. هي وڏي ڳالهه آ. بهرحال ٺيڪ آ جيڪو ڪجهه به آ مون سان نه ڳالهائيندي. اڙي هل اڙي هل ڪتي واري ڪهاڙي هڻي ٿو وڃان ٿي مان. اڙي نڀاڳي جائي سچ ۾ رسي وئي ڇا؟ هيڏي مان مذاق پيو ڪيان الله جو قسم آ مذاق پيو ڪيان چري نه دفاع ٿي جان ڇڏ منهنجي بيماري منحوس. الائي ائين ڇو ڪيندي. نه ڪر ڪتي واري ڀونگ هڻي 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 ذليل ڪري ٿو ڇڏي هيڏو پيٽ جو ڪتو آ تون. هاڻي ڳالهه ٻڌ. هيترو ڪجهه کارايو اڃا چئي ٿو مون کي چانهه ناهي پڇي اڙي هڪڙي چانهه ناهي پڇي وري اهو شيء نه مون کي ڏني مون کي اهي شيء نه ڏني مان نه ويندس وري دمان ڪري ٿو هروڀرو. مذاق پيو ڪين نه چري آ نه ڏس رسدي نه ڪر. سڌو ڏي ٿي يار اهو خامخا ائين وڙهدي نه ڪر منهنجو ڪير آ تو کان سوا مان وري چوان پيو ته مان به مڙس ٿي ڏيکاريان پر مون کي خبر نه هئي ته منهنجي تو جي اڳيون نه هلدي آ چري. وڏو مڙس آن. بس ڪر نياڻي ٿڌوري ٿيندي ڪر نه هاڻي ڪلي ڏيکار الللل گلي اڙي الڙي الللل گلي مون جج ڪير الللل الللل گلي بس هاڻي جان ڇڏ وڃ چانهه ٺاهي اچ. مان ٺاهي اچان؟ ها. ها ها ائين کلندي ڪر چري، ناراض نه ٿيندي ڪر. هون. هل وڃ. تون آهين ئي ڏاهه جو، عزت ڏي ڏاهه جو ناهي.